share with similar symptoms. Similar symptoms and frequently coexist each other. All these diseases are strongly associated with smoking and also share that both disease hallmark of COPD هو reduction of expiratory flow rate. The COPD is preventable disease, but it is not reversible. When it's occur, it is not reversible. So we can't prevent the disease, but it's impossible to reverse the disease if it is occur. راح احاول اطلع لكم الباوربوينت هسه. هسه الصوت واضح؟ مثل ما ذكرنا الموست كومن اوبستراكتيف ديزيز هو الكرونيك اوبستراكتيف بلمونري ديزيز اللي هو يشمل الكرونيك برونكايتس والامفيزيما اضافه للاسما هو الموست كومن اوبستراكتيف ديزيز. What is COPD? It is a slowly progressive inflammatory disease of the airway and lung bronchi. طبعا الكاركترستيك فيتشرز هو gradual loss of lung function with increase of secretion to expiratory airflow. المشكلة عندنا بالlimitation of airflow. طبعا هو spectrum of disease, overlapping disease. ال COPD هو في الحقيقة phenotypic component تشمل لنا frequent exacerbation, cachexia, rapid decline in pulmonary function, airway hyperresponsiveness, impaired exercise tolerance, emphysema, and airway disease. All of these phenotypes have smoking as a common risk factor. راح اوضح لكم اياها. Chronic obstructive pulmonary disease طبعا نتيجة smoking and other factors causing inflammatory process in the airway اللي يؤدي الى gradual narrowing of the airway وبنفس الوقت يؤدي الى destruction of the alveolar wall نسميه parenchymal disease. So any patient have airway narrowing بسبب inflammatory process of the airway and heart impairment or destruction بالبرانكاينا بالالفيلر وول هذا نسميه انفيزيماتس changes. So many patients have features of chronic bronchitis and feature of emphysema. So the patients might have both factors ولكن predominantly have features of chronic bronchitis يعني خلينا نقول كل مريض من COPD عنده features of chronic bronchitis emphysema ولكن بعض المرضى عندهم features of chronic bronchitis اكثر من emphysema والبعض الاخر عندهم emphysematous changes اكثر من features of chronic bronchitis. ولهذا عندنا في التسمية نسميه انه this patient has COPD with predominantly chronic bronchitis بمعنى انه feature of COPD ولكن اكثر شيء عنده الـ features of chronic bronchitis او COPD with predominantly emphysematous changes بمعنى الـ patient عنده COPD with predominantly emphysematous changes. طبعا all these all those patients are strongly associated with smoking.
مثل ما وضحت لكم اياها الاوبستراكشن هو due to inflammatory narrowing of the small airway زائدا ان البروتيوليتيك digestion of the lung tissue adjacent to this airway. فالانفلاميشن تؤدي الى شنو؟ الى narrowing of the airway والdigestion of the lung tissue يؤدي الى destruction of the alveolar wall. بالتالي راح يؤدي ان البيشنت عند exercise intolerance and impaired of quality of life. مثل ما ذكرنا COPD have two distinguished type of disease اللي هي chronic bronchitis and emphysema. What is chronic bronchitis? هذا طبعا التعريف للchronic bronchitis ايش نقصد به؟ It is a clinical diagnosis defined as the presence of chronic and sputum production for at least 3 months of the year for at least 2 consecutive years and the absence of any other disease. بمعنى ان البيشن عنده كاف اند سبيوتوم لمده 3 شهور اللي سنتين متعاقبتين هذا نسميه طبعا ان absence of any other disease هذا نسميه البيشن عنده كرونيك برونكايتس. ولهذا السبب احنا نشوف اهل السموكر البيشن اللي دائما يدخنون بكثره نشوف يصير عندهم فد يوميه يصير خصوصا at morning عندهم frequent coughing وحتى بعض المرضى تعود على الكافينج فليس انه هي هاد كف. طبعا it is anatomical base نشوف الكرونيك برونكايتس شي يصير عندهم يصير عندهم hypertrophy and hyperplasia of the mucus secreting gland ولهذا السبب نشوف secretion of mucus is more بسبب الhypertrophy والhyperplasia low grade neutrophilic inflammation and increase airway smooth muscle. بالتالي هل thickening of the smooth muscles inflammatory process and hypertrophy and hyperplasia of the mucus secreting gland lead to more secretion of mucus. كل هاي الفاكتورز lead to the narrowing of the airway. إذن الكرونيك برونكايتس هو في الحقيقة قلنا clinical definition بينما الإمفيزيما it is a pathological diagnosis. شو الإمفيزيما؟ It is a pathological diagnosis consists of enlargement of the terminal airspace due to destruction of the alveolar wall of these airspaces. طبعا مثل ما تعرفون الترمينال ايروي الترمينال برونكيولز تنتهي مجموعة من الالفيولار ساك من يكون عندنا destruction of the alveolar wall فراح تتحول هالمجموعة من الالفيولار ساك الى one large alveolar ساك فبالتالي السيرفيس اريا مات الالفيولار راح تقل باعتبار هل multiples alveolar تحولت إلى one large alveolar. There are two important types of emphysema اللي هي central lobular and parasina. Some families develop early onset severe parasina emphysema اللي دائما associated with alpha 1 antitrypsin deficiency. فشوف احنا طبعا البيشنت يعني هاي نقطة لازم تخلوها ببالكم ان البيشنت من يكون عنده ديفلوب اوف سي او بي دي فيتشرز فدائما يكون عنده لونج هيستوري اوف سموكينج فدائما الايج مالتهم يعني يكون عادة بالميدل ايج جروب بعض الفاميلي اللي عندهم الفا 1 انتكريبسين ديفشنسي نشوف الانفيزيماتس تشينجز اوكر ايرلير يعني عمره 20 سنه ممكن يكون عنده الفيتشرز اوف انفيزيما بينما باليوجوال سي او بي دي ويزاوت الفا 1 انتكريبسين فدائما بالميدل اكثر من 40 45 years.
الابيديميولوجي حتى نشوف حجم المشكله اللي احنا دائما نواجهها. طبعا السي او بي دي از كومن ديزيز، نشوفه هواي بالردات بالطوارئ بالكلينيك، فدائما ماني بيشنت كومبلينينج اوف ذس ديزيز. فالسي او بي دي از مور كومن ذان وانس بي دي، اكثر ما واحد يتوقع. About 10% of population اللي أكثر من 40 سنة هم عندهم features of COPD. طبعا كل ما كان المجتمعات اللي هي نسبة المدخنين أكثر كان prevalence مات COPD is more. متوقع يكون بالمين أكثر من الومن باعتبار الهابيتس اوف سموكينج بالمين أكثر من الومن. الـ prevalence بالـ white people more than blacks. طبعاً هل prevalence increase with the age؟ الـ mortality rate is increasing. والـ COPD it is also costly disease. طبعاً بالدول الغربية الـ cost is very important. هل تتوقعوا أن هذا الـ patients الـ COPD patients أول شيء راح يكون عنده exercise intolerance، he had dyspnea، وإذا كان severe دائما يكون the patient complaining of dyspnea even at rest. عنده frequent exacerbation بمعنى أنه يحتاج علاج، يحتاج مراجعات أكثر. بنفس الوقت عمره 40 سنة هو ما يقدر يشتغل، ما يقدر يعمل، راح يكون عالة على العائلة مالته. فنشوف دائما أطفالهم يشتغلون في سبيل يعيشوهم. It is very very costly disease. كمصروف على العلاج مالته وبنفس الوقت ما راح يقدم إنتاج العملية وشيء سلمي. What are the risk factor for COPD؟ طبعا many factors. في الحقيقة result from interaction of between host factor via genetic with airway hyper-responsiveness, lung growth influencing size, distribution of a small airway, sex stress, and environmental factors. اللي هي smoking سواء كان current smoking, passive smoking, pollution, occupational dust, chemicals, socio-economic status, frequent respiratory infection, and diet. These many environmental factors and host factors اللي دائما احنا اكثر شيء بالجينيتيك والايرواي هات ريسبونسيفنس، اضافه قلنا مثل بعض الالفا والانتيتريبسين ديفيشنسي وغيرها بعض الديزيز، اضافه للانفايرمنتال فاكتورز اللي هي اكثر شيء احنا كمان هو السموكينج والاوكيبيشنال داست والكيميكالز. الموست كومن ريسك فاكتور هو بالحقيقه السيجارات سموكينج. The risk of COPD in a smoker هو dose related. كل ما كان واحد يدخن في عمر مبكر كمية التدخين إذا كانت عالية ما زال مدخن، فهذه كلها increase the risk of COPD. فدائما احنا الـ patient when we ask about smoking should ask him when he start smoking، بأي عمر صار، ايش قد عندك total pack years smoking. الـ total pack years smoke طبعا نحسب حجم التدخين ايش قد يدخن خلال عمره، فهاي فد معادلة نحسب كم سيجارة باليوم نقسمها على 20 باعتبار الباكيت اليوجوال يحتوي على 20 سيجارة في عدد سنوات
اللي داخلها، بمعنى انه البيشنت اذا كان داخل 10 سيجارات بير داي لمدة 20 سنة، فنقسم 10 على 20 كل نص في 20 يير، العفو للعشر سنوات، في 10 سنوات راح يطلع لنا نقول 5 باك ييرز. او اذا واحد دخل له باكيتين 40 سيجارة باليوم لمدة 10 سنوات، في 40 على 20 كل 2 في 10 سنوات راح يكون 20 باك ييرز. فكل ما كان الدوز اوف سموكينج مور الريسك اوف سي او بي دي از. And the patient, the current smoking, اللي ما زال يدخن هو at risk more than that the patient he is stopping smoking. مثل ما ذكرنا, the COPD is a preventable disease. ولكن if it is occur, it is not reversible. The smoking cessation is the single most clinically effective way to prevent COPD. مثل ما ذكرنا, the cessation of smoking is important in the prevent. But when it's occur, الفائدة مالته فقط هو the slow progression of established disease. ما يكون reversible، ما راح يرجع للطبيعي، وإنما just slow the progression and improve survival. فإذا ال patient اللي يجينا COPD أهم خطوة إنه stop the smoking. بالبداية إحنا بالشباب ننصحهم بال stop of smoking حتى شنو prevent the COPD disease to occur. ولكن البيشن إذا صار عنده COPD ننصحه بالستوب أوف سموكينج من أجل ماذا؟ من أجل to slow progression of establish, to improve survival and to decrease mortality rate. بينما بقية العلاجات هي just to improve the symptoms, improve quality of life, ولكن يبقى المورتاليتي ريت is high. هذا الباث فيسيولوجي بس للتوضيح، هذا فقط للتوضيح، هو الانهيل سيجارت سموكينج اند اذر نوكسس بارتيكلز كوز لانج انفلاميشن. هذا الانفلاماتوري ريسبونس يؤدي الى دامج اند ثيك اوف ذا سمول ايرواي ريزلت ان سمول ايرواي فايبروسيس. Also, assume the release of proteins from the inflammatory cells, بالتالي راح يؤدي إلى digestion of adjacent lung tissue, وبالتالي راح يؤدي إلى central lobular emphysema. إذا صار عندنا two pathological processes اللي هي airway thickening of the small airway and destruction of the lung tissue اللي هي emphysematous changes. These two factors lead to progressive expiratory airflow limitation. راح يقل الاكسبيراتوري اير فلو. وفي بعض الاحيان اذا كان destruction مال lung tissue more يؤدي الى decrease in lung volume. ال decrease بال functional lung volume، ولكن ال total lung volume يزداد بسبب أن residual volume is high، ولكن يبقى ال functional volume هو reduce. ف total lung capacity increase بسبب increase residual volume اللي احنا ما نحتاجه. هذا احنا عادة ال inspiration occur during contraction of diaphragm. من يكون عندنا relaxation يؤدي إلى recoil of the lung tissue، بالتالي de-inflated lungs ويصير عندنا expiration. In patient with COPD يكون عندهم destruction بالalveolar wall
دائما الدايفرام يكون فلات وما راح يكون بها الكونتراكشن اللي متوقع، فبالتالي الريسيديوال فوليوم راح يكون داخل اللنجز اللي افتر الريسيديوال فوليوم، نقصد به الفوليوم اللي يبقى داخل اللنج افتر اسبيريشن راح يكون عالي. فالنكست انسبيريشن باعتبار الريسيديوال فوليوم عالي راح يكون ليميتد. احنا عاده الانسبيريشن يكون نتيجه الكونتراكشن اوف ذا دايفرام. من يكون عندنا contraction of the diaphragm، الدايفرام راح يكون flat، بالتالي راح يكون عندنا negative pressure more يؤدي الى inhale of the air. من يكون عندي limitation of the airway، بالاكسبيريشن ياخذ more time to exhale the air and large volume of air after expiration راح تبقى داخل اللنج بسبب narrowing والobstruction of the small airway، فهذا نسميه residual volume. الhyperinflation flatten the diaphragm، هل hyperinflation يؤدي إلى flattening of the diaphragm؟ فبالتالي effectiveness of diaphragmatic contraction راح يكون قليل. المريض دائما يستخدم الاكسسوري مصل اوف بريثينج اللي هو يحتاج اكثر حتى تساعد او تعوض النقص اللي حصل بالافكتس اوف دايفرام كونتراكشن. فنشوف دائما دول البيشنت يستخدمون السكند الاكسسوري مصلز اكسسوري او اكسسوري ريسبيراتوري مصلز. فان شاء الله بالكلينيكال راح تشوفون شلون البيشنت يستخدم الاكسسوار المصل اللي هن النوكليوداماستويد الانتركوستال مصل الاسكاليني مصل. مثل ما عرفنا انه المين باثولوجيكال ليد تو هول مارك اوف ذا سي او بي دي اللي هو reduce the expiratory flow rate، decrease the expiratory flow rate. عادة في normal lungs the flow decrease as lung volume decrease because the lung elastic recoil decrease and the resistance decrease. بالCOPD COPD the lung recoil is reduced. طبعا الإلاستيسيتي of the lungs is decreased باعتبار السبب destruction of the emphysema هاي رقم واحد، وبنفس الوقت الـ airway narrowing is also يكون more، بالتالي الـ airway resistance is increased. The major symptoms in patient with COPD اللي هو تكون عندنا dyspnea هو the main symptoms. طبعا احنا الديسنيا بالبيشن اوف سي او بي دي typically does not occur until the FEV1 is about 60 or 50% of the normal. يعني راح اوضح لكم اياها. احنا عادة النورمال بيرسون النورمال FEV1 هو اكثر من 80%. من يكون عندنا اقل البيشنت راح يكون عندنا ديفلوب ديسنيا، مثلا اذا وصل 70 او جوا ال 70 راح يكون البيشنت ديسنيك. بالسي او بي دي هل ديسنيا ما راح تبين عند المريض الا لما يوصل فد سيجنيفيكانت ريدكشن بالاف يو، باعتبار ليش؟ باعتبار انه هذا الديزيز هو سلولي بروجريسيف، يعني خلال سنوات فينزل الاف يو انه بالتدريج، ولهذا السبب المريض ما راح يحس هالريدكشن، وانما راح يقلل، هو يقلل من المشي مالته، ما يقدر يركض، ما يقدر يهرول، ما يقدر يمشي سريع. العمل اللي يحتاج جهد ما يقدر له، بس هو ما راح يلاحظ الافكت اللي موجود عنده او السمبتومز اللي موجوده عنده. فبالتالي
لما راح يكون عندنا significant reduction بالF EV1 ذاك الوقت البيش راح يحس على نفسه يحس انه هادسني بالمشي الاعتيادي او اي جهد يعني يؤدي الى دسني. مثل ما ذكرنا COPD is insidious disease. الويزنج is also common. طبعا الويزنج هو سبب شنو؟ بسبب النرمين of the airway might be occur and even at rest. إذا تلاحظون من هذا الدايجرام نشوف هنا الـ FEV1 وهنا الـ symptoms. نشوف reduction of FEV1 لحد تقريب 60% الـ patient ما عنده symptoms أو even قد يكون mild symptoms. After that احنا في هذا الـ reduction بالـ FEV1 دائما الـ patient يكون asymptomatic. من يكون عندنا mild أو moderate reduction أو destruction بالlung function الـ patient is still asymptomatic. ولكن من يكون عندنا more severe, more reduction below the 60 or 50 راح تبدي الـ symptoms gradually to be more severe. إذا تلاحظوا كل ما قل الـ FEV1 كل ما السيمبتومز تكون مر. فمن نوصل إلى about 30 أو 25 نشوف السيمبتومز مر من أندر من الـ FEV1 يكون مور ريدكشن السيمبتومز يكون مور سيفير. فإذا بالإيرلي and moderate reduction of FEV1 نكون الـ patient asymptomatic. تبدأ الـ symptoms عادة after 50% of FEV1 لما توصل الـ 50% اللي هو severe يلا الـ patient يكون عنده يبدأ بالـ symptoms. أكو عندنا مصطلحات نسميها الـ pink buffer والـ blue blocker. البين بفر نشوف وجه المريض دائما يكون وردي الشكل. طبعا هذا يكون بالإمفيزيما نتيجة البوليسيتيميا. طبعا احنا كل ما يقل الأكسجين البيشن ايش راح يديفلوب؟ يصير عنده مور ار بي سي حتى يعوض نقص الأكسجين اللي موجود. احنا نسميها سكندري بوليسيتيميا. اني بيشنت وذ هايبوكسيا يؤدي الى سكندري بوليسيتيميا طبعا اذا كان كرونيك. فنشوف بالبلور انفيزيما دائما البيشن يكون اكستريملي دسنيك الاكسرسايز كاباسيتي فيري ليميت فدائما عندهم هايبوكسيا مور. فنشوف ذولا يكون عندهم ايرلير بوليسيتيميا بالتالي راح يكون عندنا بينك بفر الفيس مالته بينك بفر. فإذا بالإنفيزيماتس patient البيشن يكون عندهم ديسنيا والإكسرسايز كاباسيتي زين فدائما البيشن ديفلوب بوليسيتيميا في بين. بالعكس البيشن with the predominantly chronic bronchitis of the same severity tend to have more ventilation perfusion abnormality and the worse hypoxia and core pulmonary earlier. فبالتالي البيشن راح يكون عنده سايلوز مور فهذا نسميه بلو بلوترز. هنا البيشن تكون عندنا بينك الاكتزيما بينما بالبيشن with chronic bronchitis بلو بلوتر باعتبار develop cyanosis more earlier فراح يكون عنده شكل يكون بلو بلوتر. Physical examination بالمايلد مودريت قلنا يكون البيشنت عادة نورمال. فإذا احنا ذكرنا السيمبتومز هو الدسنية
إضافة للكوف والسكيو تم باعتبار إحنا definition of chronic bronchitis قلنا كوف. بينما بالphysical examination بالexamination ما راح نحصل من عندنا شيء، يعني تقريبا normal light examination. بالsevere disease السايم أيضا not specific، ولكن اللي نلاحظه هو increase بالrespiratory rate. الphysical sign دائما تشير إلى الhyperinflation. الhyperinflation باعتبار اللنج يكون hyperinflated، فنشوف الصدر مالته منفوخ، ونشوف البيشن دائما chest مالتهم barrel chest، دائما shape of the chest يكون barrel. شو تقصد بالبرل؟ هو increase بال anterior posterior diameter. احنا عادة بالنورمال بيرسون اللاترال دايمتر مات تشيست ثوراسيك كيج هو اعلى او اكثر من الدايمتر مات الانتيرو بوستيريور، يعني اللاترال دايمتر من الليفت للرايت هو اكثر من الانتيرو بوستيريور. بالبيشن ويز سي او سي او بي دي بسبب الهايبر انفليتد تشيست The shape of the chest راح يكون barrel chest اللي هو بسبب increase the diameter of anterior posterior diameter. أيضا يكون the diaphragm is low lying باعتبار flat. Heart sound يكون faint يكون ضعيفة باعتبار hyperinflated chest. البيشن بالسيفير ديزيز نشوف البيشن يوز اكسسوري ماسلز اللي بالنيك نشوفها والانتركوستال ماسلز. البريثنج ساوند طبعا احنا عاده راح نسمع البريثنج ساوند يكون عنده فيزيكال بريثنج وذ برولونج اكسبيريشن باعتبار اكو ناروينج بالاير واي، فالاكسبيراتوري تايم يحتاج مور، فراح يكون عند البيشن دائما prolonged with expiratory phase أكثر من اليوجوال. ممكن نسمع crackles بسبب السكريشن، ممكن نسمع wheeze بسبب narrowing of the airway، وإذا كان patient with severe hypoxia راح يكون عنده central cyanosis. بالadvanced disease بالCOPD disease بسبب السكندري pulmonary hypertension يؤدي إلى right side heart failure اللي دائما نسميه core pulmonary. فالcore pulmonary هو الحقيقة هو right side heart failure secondary to pulmonary hypertension. بتعرفون sign of core pulmonary اللي هي يكون patient عنده increase بالpulmonary second heart sound اللي نسميه P2 كل out. الجيجلر فينوس بريشر يكون هاي، ديستنشن اند هاي، يكون عندهم هيباتيك كونجستن اند انكل اديما. كل هذا اللي دا يصير عند الكور فرانس هو مبين من التعريف مالته انه راي سايد هارت فيلر، بمعنى انه البريشر بالراي سايد يبدي انكريز، اذا زاد بالراي سايد معناته الفينوس بريشر راح يزداد، فبالتالي يكون عندنا البيشنت جنلايز اوديما الجي في بي اليفيتد. طبعا الجي في بي هو عندنا المقياس للفينوس بريشر. شلون نحسب احنا الارتيريال بريشر؟ نحسب عن طريق السفينيوميتر، بينما الفينوس بريشر نحسبها عن طريق الجيجولار فينوس بريشر. فإذا الساين of core pulmonary هو loud P2 increase of elevated jugular venous pressure hepatic congestion and ankle edema. Some patients with COPD خصوصا عندهم emphysematous changes يكون عندهم loss of weight and loss of muscle mass cachexic، فيصير عندهم decrease in body weight.
إن شاء الله الأسبوع الجاي راح نعطيكم the classification على severity of patient with COPD، بس حبيت هذا السلايد تاخذه. نقسم ال patients according to the spirometer classification، هو mild, moderate, severe and very severe. إذا mild COPD يكون ال ratio، طبعا كلهن ال ratio less than 0.7 إلا في force vital capacity اللي احنا قلنا اللي يكون أقل من 70 هذا indicate obstruction، ولكن السيفيريتي اللي نتحكم بها على الفي في 1. إذا كان 80 هو mild، بين ال 50 لل 80 يكون moderate، بين 30 لل 50 يكون severe، وإذا less than 30 of predicted في في 1 يعتبر very severe. إن شاء الله الأسبوع الجاي راح أقدم لكم الكلاسيفيكيشن مع COPD والتريتمنت of each one. أتمنى لكم التوفيق. إذا عندكم سؤال استفسار على الجهاز. أكو سؤال عندكم؟